فل تھی ڳئی ہے تے امی ہوݨی موٹر بند کرݨا بھل ڳئے۔ امی موٹر بند کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہیوے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زہرا تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ Video شروع کرݨ توں پہلے جیں جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ ول شروع کریندے سے اڄ دی مزیدار ویڈیو۔ اچھا ویورز، میں ستی ہم رات کوں اتے، تلے گرمی ہوندی ہے ٻہوں، ہݨ اتے آ ڳئی دھپ، تاں میری حالی گڈ مارننگ کینی تھئی، میں تاں تساں آکھو کہ بھئی اٹھی کھڑی ہے۔ حالی میں تلے آ تے روم وچ سمدی ہاں، تھوڑی جئی دیر سمساں، اٹھساں تے باقی دا ولاگ بعد وچ کنٹینیو کریساں۔ جے توݨی اے فون وی میں چارج تے لا سٹیندی ہاں، فون چارج تھی ویسی، اٹھساں تے ولا باقی ویڈیو شیڈیو بݨیساں تے سارا کم کریساں۔ ڈوڈو، بھنیندی دروازہ، ہیں؟ بھنیندی؟ سویر دا بیل وڄی۔ اور شمون بھی آیا بیٹھے۔ ہیں، منہ دھوتی ودی، چون اچ جو دبلا ودائی۔ ہیں؟ پسینے سے دھویا۔ پسینہ ہے سارا۔ اے بیل ہی وڄائی پئی آئی۔ ہیں؟ پھر سے بجانا۔ کیسے بجائی تھی؟ کیسے بجائی تھی؟ کنزا آپی، آپ بجاؤ۔ ہاں، کاش آواز آ رہی ہے۔ صدقے۔ ڈوڈو آیا کھڑا ہے، سویر دا بیل وڄا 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 تے میکوں ݙیندے رہی تے میری اکھ کھل ڳئی ہے ایندی وجہ کر تے۔ ہاں، کیوں ہے؟ عثمان کݙے ڳیا؟ ایکوں پکڑ۔ میں آکھی پتہ نہیں کون ہے، سویر دی بیل وڄدی پئی، کݙے ویندا پئی؟ اوئے۔ ڈوڈو صاحب، ایݙے آؤ، ایݙے آؤ۔ نخرے والا ہے۔ میں ویندی پئی ہاں گھر۔ ہے، توں کیا ڳلیندا ودی؟ ہیں؟ ماشاءاللہ، سویرے مردانہ جڑ میرے آئے وڄن۔ اے تاں گھر دی رونق ہوندن۔ چل کھیݙ بیٹا۔ نکل، میں ویندی پئی ہاں، میں سمدی ہاں۔ صفائیاں ہی کرنے ہیں، اڄ میں کرنے ہوساں۔ صفائیاں میں کرنے ہیں۔ اے کیچر اتھاں پے تھیا تیرا۔ میں کہنی، میں اتے کل ڈھیر سارا کم کیتا ہے، تساں کرو۔ روزانہ کریں۔ اتے دے صفائیاں کون کیتا سی؟ امی نال میں سارا کم کروایا وی اتے، ہاں۔ تساں کریسو۔ روٹی پکی ہے؟ ناشتہ؟ ہک تاں گیس کوں بھا لڳی کھڑی ہے 24 گھنٹے۔ جیڑھے ویلے ٹائم ہوندے، ہوں ویلے ہی نہیں ہوندے۔ ہر شے اونویں دی اونویں پئی ہے صحیح۔ گیس تاں ہئی کینا، بکھ کولوں مردی ہامی خود، ݙیڈھے دادے رتو کا کشا کینا کھادا ہمی۔ اماں سئیں ولا اٹھن ڳن، سلنڈر تے میݙے کیتے روٹی پکائن۔ ہݨ ݙٹھے می روٹی کوں تاں کجھ سکون ہے، گیس تاں نہ آئی ہے تے نہ آوݨی ہے ساری ݙیہاڑ۔ میرا ناشتہ انڈا پراٹھا تے اے نال ݙہی۔ تے ہݨ میں ناشتہ کر گھناں، جیں کھاوݨا ہووے تاں بسم اللہ، نہ تاں میں کھا گھناں۔ جی امی۔ اچھا، اے گھن تے میں شام کوں تشدد کرنا آ سکتا سویرے۔ اے کیا کروں؟ ضرورت تھی سمجھ لے، کم لگائے، نہ جیڑھے لڳسن، بچ ویسن، بچ ویسن۔ ٹھیک ہے؟ میں کو نہیں بھی گھن تے جلدے۔ جانا۔ چلو۔ میں کدے کنے کرے۔ او چھوٹا بٹنے والا چاہیے ونڄو تے جݙݨ دے امی میں چارجر تھیا پئے تے جݙݨ دیاں چھٹیاں تھین میں آکھݨ پئی میں قوما دے گھر گھدی ونڄو، کھوہ تے گھن ونڄو، نہ اذان گھن ویندے، نہ حیدر گھن ویندے، ہݨ نہ تساں گھن ویندے وے، اٹھویں دفعہ ویندے پئے وے۔ میں ہی تے ویساں ول، ہاں۔ اچھا ویورز، اماں سئیں ویندے پن دیرے تے وی ویسن، اݙے کھوہ تے کم تھیندا پئے، او وی ݙیکھسن، ول نانی اماں دے گھر وی ویسن۔ تے میکوں اونویں نہیں گھن تے ویندے۔ دعا کرے، میں جلدی جلدی اپݨی نانی دے گھر ونڄاں تے کھوہ تے وی ونڄاں، اتھ کھوہ دا ولاگ بݨیساں۔ اساں اتھاں کہ نویاں، امی کیا لوائے سے؟ کیا؟ کھوہ تے کیا بݨوائے سے؟ Solar system. Solar system. امی آلی کتھے ہے؟ امی آلے، امی دے پرچے او بورڈ لوائے سے سولر سسٹم والا۔ تے اذان آکھیسی اتھاں کہ میرے کوں موبائل ݙیو چا۔ امی اݙے لاتھے، او اݙے باکس وچ۔ امی او وݙا فون چاہیے میرے والا۔ تے پیک سئیں ݙو ہاٹ سپاٹ گھدا پیا ای تے چلدے پیا، ایویں کتھوں چلسی؟ تے اے پئے، او با اݙے پئے بیگ وچ۔ کیا آہدی پئی امی؟ ہاں، اذان آکھیسی ول سوئمنگ پول وی، مطلب کہ اپݨے دھاوݨ شاوݨ کیتے۔ تے عید تے ویسوں، مزہ آسی۔ نانی اماں دے گھر دا وی ولاگ بݨیساں، اپݨے کھوہ دا وی بݨیساں، اپݨے تہاکوں زمیناں ݙکھیساں، سارا اتھاں۔ میں خود وی حال تک کینی ݙٹھا ہویا، تقریباً 5، 6، 7 سال پہلے ڳئی ہم۔ تے ہݨ امی کوں آکھی کھڑی ہاں، امی نے وعدہ کیتا ہے کہ میں گھن ویساں تہاکوں۔ اذان نے وی آکھیا کہ کھوہ تے ٻئے پیسے، کھوہ تے کم تھیندا پئے، او تھی ونڄے تے ولا تہاکوں سݙیساں، چکر لا ونڄے، تھی ونڄے تے ݙیکھ وی ونڄے۔ ویساں، ولاگ بݨیساں، مزہ آسی۔ پہلے جیں جیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ تے ول ملسوں ہک نویں ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔